يقين تو ٿئي ته ظالم اور جابر جو يه غيرو هن سڏي انهن مسڪين مکي چاري انهن کي توجو ڏيڻ اچڻ گڏ ٿيڻ ۽ خيالن جو اظهار ڪرڻ اهو به انهن ظالمن ۽ جابرن لاءِ هڪڙي موت جي نشاني آهي. هميشه اهو ٿيو ته ماڻهو نه ووٽ جي اهميت سمجهندا هئا، نه اليڪشن جي، نه سياست جي، نه ڪنهن جي. اهو صرف رئيس اندر خان پيرو شاه اڏو جل اهي ميمبر ٿيا، ووٽ ورتو، خير ويا هليا. هاڻي ماڻهن ڳالهه سمجھي آهي، توهان ڳالهه سمجھي آهي ته ائين دٻو نه هلندو. سڄو وقت گر لٽ جو دور رهيو آهي، ماڻهو محنت ڪندا رهيا آهن، چند ماڻهو کائيندا رهيا. سڄو وقت گھڻن ماڻهن جي محنت جيڪا آهي سا ٿورا ماڻهو، مٺ جيترا ماڻهو، اهي نواب، اهي وڏيرا، اهي سرمائيدار، اهي جاگيردار، اهي پير جيڪي سڀئي ميمبر ٿين ٿا، وزير به ٿين ٿا، اصل آهي ته هتان وڃن ٿا ته زبان تي جهڙي مهر لڳل اٿن. ٽن سالن کان پاڻي جو قطرو آهي، ماڻهن ۾ بيروزگاري آهي، ماڻهن جا مطالبا آهن، پر جي ميمبرن جي نٿي هلي يا ڇا پر ووٽ وٺي سڀ ڪو گھر تو هليو وڃي، ان تي مسئلو حل ڪو ٿئي. آئون توهان سڀني کي گذارش ڪريو ڪريو پنهنجا ميمبر پاڻ مان چونڊيو. ڪنهن به وڏي ماڻهوءَ جي ضرورت ناهي، تمي سمجھ ڪري سگهو ٿا. وڏا ماڻهو اسان جيلن ۾ رهيا، سڀني مهينن کان پوءِ معافي جو ٺڪا هو. ॿيان ۾ انهن کي هڪڙي نعري ۾ به ست سال ٽڪ ڏني وئي آهي، پر انهن معافيون کون ورتيون آهن، انهن دشمن جو مقابلو ڪيو آهي. توهان سڀني کي گذارش ڪريان، سوچڻ جو ٽائم ۽ گڏ ٿيڻ جو ٽائم آهي، ٻڌي ڪرڻ جو ٽائم آهي، پنهنجي مسئلن کي پاڻ حل ڪرڻ جو ٽائم آهي، نه ويل تي وهارڻ جو ٽائم آهي. هي تان جا اتحاد، هي تان جو همتون، تان اتا تي رهڻ ويهڻ جي ڳالهه ڪريو، پنهنجا ماڻهو پاڻ آڻيو ته سڀ ڪجهه مسئلو حل ٿي سگهي ٿو. असां तव्हां सभिनि दोस्तनि जा थोराइता आहियूं जो तकलीफ़ करे तव्हां असांखे ॿुधण आया मौक़ुफ़ आहे त उहा माण्हुनि जा मसला ऐं आवाम सां गॾु हलंदी ऐं उन्हनि खां रबड़ी वठंदी, उन्हनि खे खण करे आऊं तव्हांखे इश्तराकंदुसि त तव्हां किथे वञो पर पाण में गॾु थियो, मुतहद थियो, ॿधी करियो تڏهن تانجي جيت ڇٽندي، جي نه ته ڪنهن نه ڪنهن تنهن ڪري توهان کي سوچڻ، سمجھي اٿائڻ، سياست ۾ حصو وٺڻ، اڳتي اچڻ جي توهان کي ضرورت آهي، نه ڪنهن وڏي ماڻهو کي ضرورت آهي.